ھۆرمەتلىك ۋەتەنداشلار، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2023-يىل 3-ئاينىڭ 14-كۈنى، ۋەتەنداش. ھەپتىگە پەيشەنبە. چارشەنبىمۇ پەيشەنبە. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيە ۋەزىيىتىمىزدىن ئېيتساق، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن ئەنگلىيە پادىشاھلىق دۆلىتىنىڭ ۋەزىرى رىشى سۇناك، شۇنداقلا ئاۋسترالىيەنىڭ ۋەزىرى ئالبانېس، ئۈچ نەپەر، ئۈچ دۆلەتنىڭ دۆلەت باشلىقلىرى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ كالىفورنىيە شتاتىدا بىر كېلىشىم، تارىخىي خاراكتېرلىك كېلىشىم ئىمزالىدى. بۇ كېلىشىمدە ئاۋسترالىيەنى يادرو سۇ ئاستى پاراخوتى بىلەن تەمىنلەش. ئاساسلىق مەزمۇنى مانا شۇ، ۋەتەندىشىم. ئۇنىڭدىن كېيىنكى ئىككىنچى ۋەزىيەت، رەئىس شى جىنپىڭ موسكۋانى زىيارەت قىلىدۇ، دېدى. ھازىر موسكۋا تەرەپتە غەيرىي بىر پىكىر يوق. شۇنداقلا جۇڭگو شىنخۇاشې ياكى تاشقى ئىشلار مىنىستىرلىكىدىمۇ تۈزۈك بىر پىكىر يوق. قاچان؟ كېلەر ھەپتە، دېدى ئالدىمىزدا. زادى نېمە مەسىلە؟ موسكۋادا سۆزلىشىدىغان مەسىلە زادى نېمە مەسىلە؟ سىز بىز بىلمىدۇق ھەم بىلمەيمىز. بۇنىڭدىن كېيىن تېخى ئوتتۇرىغا چىققاندىن كېيىن نېمە دېيىلىدۇ، نېمە ئوتتۇرىغا قويۇلدى؟ بۇنىڭغا ھازىر پۈتۈن دۇنيا قىزىقىۋاتىدۇ دەپ تۈنۈگۈن ئېيتتۇق، ۋەتەنداشلار. ئۈچىنچى ۋەزىيەت. ھازىر جۇڭگودا بۇنىڭ كۆلىمى قانچىلىك بولىدۇ؟ بىلگىلى بولمايدۇ. لېكىن ئەڭ نازۇك، ئەڭ ئاساسلىق بىر ۋەزىيەت. ھازىر خەلق ۋەكىللەر قۇرۇلتىيى جۇڭگودا بۇ قېتىم قارار قىلغان نەرسە نېمە؟ قانۇن تۈزۈش قانۇنىنى ئۆزگەرتىش. قانۇن تۈزۈش قانۇنىنى ئۆزگەرتىش دېگەندە خۇلاسىلىساق، بىرى جىنايى ئىشلار قانۇنى، ئىككىنچىسى ئاساسىي قانۇن دەيلى. مۇشۇ قانۇنلارنى قانداق تۈزۈش، قانۇن تەرتىپى نېمە؟ ئۇنىڭ پەلسەپىۋى ئاساسى، لوگىكىلىق ئاساسلىرى نېمە؟ سىياسەت ئاساسلىرى مۇشۇ ئاساسلار ئۈستىگە قانداق قۇرۇلدى دەيلى. مۇشۇ مەسىلىلەرگە قارايدىغان ئورگانمۇ دەيلى، لېكىن ئىنتايىن نازۇك ئورگان. ئاساسىي قانۇننى قانداق تۈزىدۇ؟ جىنايى ئىشلار قانۇنىنى قانداق تۈزىدۇ؟ مۇشۇنىڭ توغرىسىدىكى قانۇننى ئۆزگەرتىش. بىز ئارىلىقتا نېمە دېگەنتۇق؟ ئاساسىي قانۇننى ئۆزگەرتىسەن. ئاساسىي قانۇننى ئۆزگەرتىپ، خەلقئارا تەرتىپكە ماسلاشتۇرىسەن. مەسىلەن، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ئىككى پارچە قانۇنغا قول قويدۇڭ، بۇ قانۇننى ئىجرا قىلىسەن، ئىمزا قويدۇڭ. بۇ قانۇننى ئىجرا قىلسا، ئىجرا قىلىشنىڭ شەرتى ئەۋۋەل ئۇنى قانۇنغا ئايلاندۇرۇش. قايسى شەكىلدە؟ ئاساسىي قانۇن شەكلىدە قانۇنغا ئايلاندۇرۇش. ئاندىن ئۇ ئىجرا بولىدۇ، ۋەتەنداش. دېدۇق، شۇنى دەپ بولۇپ تۇرۇشىمىزغىلا ئەمدى بۇ خەۋەر كەلدى مانا. تەييارلىقى بار ئىكەن. جۇڭگو كومپارتىيەسى ئاللىقاچان بۇنى ئويلىشىپ بولغان، بەلكى ئىككىنچى ئومۇمىي يىغىندا مۇھاكىمە قىلىپ بولغان بولۇشى مۇمكىن. ئەمدى خەلق ۋەكىللەر قۇرۇلتىيى ئاياغلاشقاندا بۇنى ئېلان قىلدى. قانۇن تۈزىدىغان قانۇننى ئۆزگەرتىش. مۇشۇنىڭدىن قارىغاندا ئاساسىي قانۇننى ئۆزگەرتىشكە يول تۈزلەۋاتىدۇ دېسەك بولامۇ، ۋەتەنداش؟ ئەنە قالدۇرمايلى، ۋاقتى كەلگەندە كۆرەيلى. ئەنە شۇنداق قىلىپ، ھازىر ئۇيغۇر مەسىلىسى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئىقتىساد، جەمئىيەت، مەدەنىيەت ھوقۇقى كومىتېتىغا كېلىپ توختىدى دېدۇق بىر قانچە قېتىم. ئۇنىڭدىن كېيىنكىسى پۇقرالار ھوقۇقى ۋە خەلقئارا سىياسىي ھوقۇق كومىتېتى بارمۇ يوق؟ لېكىن كومىتېتى بولسۇن بولمىسۇن، ئاشۇ پەللىگە يېتىپ كەلگەن ئۇيغۇر داۋاسى ئىككىنچى قەدەمدە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ قەدىمىدە، يەنى پۇقرالار ھوقۇقى، سىياسىي ھوقۇق، خەلقئارا ئەھدىنامىسى. بۇنىڭدا نېمە دېيىلىدۇ؟ ئەگەر خۇدا شۇنداق ئورۇنلاشتۇرسا، ئامېرىكا قوشما شتاتلىرى ۋە غەرب دۇنياسى ئۇيغۇرغا شۇنداق كۆڭۈل بۆلسە، شۇنداق ئورۇنلاشتۇرسا، بۇنىڭ نەتىجىسى شۇ ۋاقىتتا كۆرىمىز، ۋەتەندىشىم. بىز تۈنۈگۈن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ قانۇنىنى سىلەرگە كۆرسەتتۇق. ئانىڭدىن ئۇنىڭدىكى ئىككى قانۇنغا جۇڭگونىڭ ئىمزا قويغانلىقىنى سۆزلىدۇق، كۆرسەتتۇق. بۇ قانۇننىڭ ھەر ئىككىسىنىڭ بىرىنچى ماددىسىدا ھەر قانداق مىللەت ۋە خەلقنىڭ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش ھوقۇقى بار دېگەن ھۆكۈمنىڭ قىلىنغانلىقىنى كۆرسەتتۇق، ۋەتەنداشلار. ئەنە مۇشۇنداق قىلىپ ئۇيغۇرلار مەسىلىسى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا كەلدى. كەلگەندىمۇ ئارقا-ئارقىدىن مۇھاكىمە قويۇلۇۋاتىدۇ. مۇنداق ئېيتقاندا، ئامېرىكا قوشما شتاتلىرى كىشىلىك ھوقۇق تەرزىدە ياكى ۋەجىدە ئۇيغۇرغا كۆڭۈل بۆلدى، غەرب دۇنياسى بىرلىكتە دەيلى. ئەمدىلىكتە بۇ ئامېرىكا قوشما شتاتلىرى ۋە غەرب دۇنياسىنىڭ قولىدىن ئاستا-ئاستا ساقىپ چىقىپ، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا كىردى دېگەن گەپ. ئەمدى بۇنىڭغا ئۇيغۇرلار مەسىلىسىگە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بىر نېمە دېيىشى كېرەك، ۋەتەنداش. ئەنە شۇ ۋاقىتتا كۆرىمىز، تەرتىپ ئاستا-ئاستا، ۋاقىت ئاستا-ئاستا. بەلكى بەزى ۋاقىتتا جىددىي بولۇشى مۇمكىن. مەسىلەن، ئالايلۇق، بۇنىڭدىن 70 يىل بۇرۇن ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى تەيۋەننى، تەيۋەنگە قېچىپ كېلىدىغان خىتاي گومىنداڭ پارتىيىسىگە بەرگەن ئىدى. ئامېرىكا ئۆزى ئازاد قىلىپ، گومىنداڭ پارتىيىسىگە پايدىلىنىشقا ياكى ماكانلىشىشقا، ئورۇنلىشىشقا بەرگەن ئىدى. ئۇ ۋاقىتتىمۇ ھېچقاچان جۇڭگونىڭ بىر قىسمى دېگەن ئەمەس. لېكىن باشتا سۆزلەپ ئۆتكەندەك، سىلەرگە سۆزلەپ كېلىۋاتقاندەك شۇ سۆزلەر ئوتتۇرىدا بولۇپ تۇرغان ئىدى. ئەمدى بۈگۈن ھېساب شۇ 70 يىل ياكى 72 يىل ياكى 80 يىل، 45-يىلدىن ھېسابلىغاندا ئۆتكەندىن كېيىن ئامېرىكا قوشما شتاتلىرى نېمە دېدى؟ تەيۋەن جۇڭگونىڭ ئىچكى ئىشى ئەمەس دېدى. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن تەيۋەن جۇڭگونىڭ ئىچكى ئىشى ئەمەس دېدى. ۋاقىت مانا مۇشۇنداق. ۋاقىتنى ئورۇنلاشتۇرۇش مانا مۇشۇنداق. بۇنى ئەمدى دۆلەت، چوڭ دۆلەت ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئورۇنلاشتۇرغان ۋاقتىمۇ؟ ئۆتكەندە ماجۇ ئېيتقاندەك، بۇ تارىخنىڭ مۇقەررەر يۈزلىنىشىمۇ دېگەندەك. مۇشۇنداق كېلىدۇ، ۋەتەنداشلار، بىر تەرتىپ بىلەن كېلىدىغان نەرسە بۇ. سىزنىڭ، بىزنىڭ ئۇنى بۇنى دېيىۋېلىشىمىز بىلەن بۇ تەرتىپ بىلەن كېلىدىغان نەرسىنى بۇزۇپ تاشلىيالمايمىز، ۋەتەنداشلار. بىزنىڭ ھازىرقى قىلىۋاتقان ئىشىمىز ناھايىتى ئۇتۇقلۇق. ئۇيغۇرلارنىڭ قىلىۋاتقان ئىشى ناھايىتى ئۇتۇقلۇق. ئاخىرى كېلىپ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا توختىدى. تۈنۈگۈنكى قانۇنلارنى كۆتۈرۈپ چىقتۇق، كۆرۈپ چىقتۇق، ۋەتەنداشلار. ئەنە سىلەرنىڭ ئالدىڭلارغا قويغان ۋاقتىدا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ مىللەتلەر سىياسىتى نېمە؟ بۇ مىللەتلەر توغرىسىدا، بولۇپمۇ مۇستەملىكە مىللەتلەر توغرىسىدىكى سىياسەت نېمە؟ بۇ سىياسەتلەرنىڭ ماددىلىرىنى بىر-بىرلەپ چۈشەندۈرۈشىمىز كېرەكتى. بۇنىڭ بىرى ۋاقىت يار بەرمەيدۇ، ئىككىنچىسى زېرىكىپ قالىسىلەر. قانۇن مەسىلىسىگە كەلگەندە سۆزلىسەك، مەسىلەن، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئۇنىڭ زېرىكىپ قالىسىلەر. ئاشۇ نەق-نەق بىزنىڭ سۆھبىتىمىزگە، پىكرىمىزگە توغرا كەلگەن يېرىنى داۋاملىق سىلەرگە بېرىپ تۇرىمىز، ۋەتەنداشلار. سۆزلەپ تۇرىمىز. بۇنىڭ ئۆزى نېمە دېسىڭىز، ئەمدى ھازىر ئۇيغۇر مەسىلىسى، ئۇيغۇرىستان مەسىلىسى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا. ئۇيغۇر مەسىلىسى، ئۇيغۇرىستان مەسىلىسى ئامېرىكا قوشما شتاتلىرى باشچىلىقىدىكى غەرب دۇنياسىنىڭ قوللىشى ئاستىدا. قوللىشى ئاستىدا. ئەمدى جۇڭگو كومپارتىيەسىنىڭ ھازىرغىچە بۇ مەسىلىگە قانداق ئىنكاس قايتۇرغانلىقى توغرىسىدا باياناتچىلىرىنىڭ بىر ئىككى قېتىملىق سۆز، ئىبارە، گەپلىرى ھېساب ئەمەس. قانداق جاۋاب قايتۇرغانلىقىنى بىزگە تېز ئارىدا، ئاللا خالىسا، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ بۇنى بىزگە، ئۇيغۇرلارغا، پۈتۈن دۇنياغا كۆرسىتىدىغانلىقىغا ئىشەنچىمىز كامىل، ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم.